حيوا الدارية حيوا الدارية حيوا الدارية حيوا الكردية حيوا الجولان حيوا تسام حيوا تنحي حيوا حلب حيوا حلب حيوا لبنان حيوا تلكالخ حيوا تونس سمعان حيينا سمعوني شوية حيينا اختي واخوي حيينا امي وابوي حيينا والكل ينادي حيينا والكل ينادي حيينا الشعب يريد اطلاق النظام Das Volk will das Regime stürzen. Das Volk will das Regime stürzen. Also, beim Spazieren hat Bashar, Bashar ist der Präsident Syrien, beim Spazieren hat Bashar eine Wunderlampe gefunden und hat sich gleich gedacht, dass sie ihn aus der Misere bringen könnte. Er wollte von dem Flaschengeist, dass er seinen Vater wieder zum Leben weckt, da sein Vater sehr bekannt war für seine Systemfestigung und Systemerhaltung, auch in schwierigen Zeiten. Also er war ein Weltmeister in der Hinsicht. Dann hat der Flaschengeist gemeint, das ist unmöglich, der ist schon längst tot, der Vater. Dann hat der Bashar, hat der Präsident ihm gesagt, okay, wenn du das nicht kannst, dann versuch mal bitte die Demonstrationen im Lande zu stoppen. Dann hat der Flaschengeist gemeint, nee, dann hol ich dir deinen Vater, es ist leichter. يعطيكم العافية يا جماعة. أول شيء النكتة السياسية مو للضحك، القصد منها فقط كسر هيبة النظام. نحكيها خلصت وبنضل عم نكسرها إن شاء الله. طبعا بشار الأسد عم يتمشى بإيده فانوس سحري طبعا بالعربي. مسح على الفانوس طلع له المارد شبيك لبيك عبدك بين إيديك. بشار فكر بالمشكلة اللي هو فيها، طبعا المشكلة العويصة اللي هو فيها حاليا. تذكر انه والده كان داهية، قال له للمارد بدي ترجع لي الوالد. المارد قال له مستحيل، طبعا الرجال مات. طلب وحدة ثانية، بشار الاسد طلب فكر قال له بدي منك طلب واحد بس ما في غيره. قال له شو؟ قال له توقف لي المظاهرات بسوريا. الماري جاوب وقال له من رجالك والدك اسهل. حيوا العراق المصرية الفلسطينية الاخوان كلهم، بما انه من مدينة حمص والسوري والمصرية طبعا على راسي والمغربية والتوانسة جبري واللاتية لا تنسوا ان شاء الله. بما اني انا من مدينة حمص والسوريين وغير السوريين يمكن بيعرفوا انه الحماصنة هن اللي بنعلى لهم النكت. فحمصي ماشي وقفوا المخابرات، تعالوا لك عم تطلع مظاهرات؟ قال له لا والله. قال له كذاب، غني خلينا نشوف، اذا مفوح صوتك بتكون اكيد عم تطلع مظاهرات. الحمصي حمصي طبعا، قال لهم تكرم. شو صار يغني الحمصي؟ يا درعا نحنا معاك للموت، يا درعا نحنا
معك إلى الموت يا حما نحن معك إلى الموت يا درزور نحن معك إلى الموت يا درزور نحن معك إلى الموت تلك لاغ نحن معك إلى الموت تلك لاغ نحن معك إلى الموت نحن معك إلى الموت يا جسر نحن معك إلى الموت هذا خط اليوم معك إلى الموت يا بنياس يا لكي عراضة حمصية يا جماعة عراضة حمصية طبعا أخوتي ها يا وطننا ويا غالي ردوا عليا يا وطن ويا غالي حبت من درعا ثوابت ناتي بالحرية يا وطن ويا غالي حبت من درعا ثوابت ناتي بالحرية يا وطن ويا غالي رجالة انخيل وجاسم والقرى الحورانية يا وطن ويا غالي رجالة انخيل وجاسم والقرى الحورانية يا وطن ويا والشام يا بخت الشام بميدا موكوما حيا يا وطننا ويا غالي والشام يا بخت الشام بميدا موكوما حيا يا وطننا ويا غالي والسباع يا باب السباع والمراج الخلدية يا وطننا ويا غالي والسباع يا باب السباع والمراج الخلدية يا وطننا ويا غالي غسل قلبي بالحرية حنا نطالب ما طالبنا سلمية يا وطننا ويا غالي
الغريب لا عنا طائفية يا وطن ويا غالي لا في عنا دبابات ولا بارودة روسية يا وطن ويا غالي ولا في عنا دبابات ولا بارودة روسية يا وطن ويا غالي يلي بيقتل شعب كب بمذاب التاريخية يا وطن ويا غالي ويلي بيقتل شعب كب بمذاب التاريخية يا وطن ويا غالي ما في عنا شب يحاول عصابة أمنية يا وطن ويا غالي وما في عنا شب يحاول عصابة أمنية يا وطن ويا غالي ارحل ارحل يا بشار وخدها منا وصية طلعوا لا حقير ارحل ارحل يا بشار وخدها منا وصية خدوا لا حقيرة طلع عنا ولا يا وطن ويا غالي يا وطن يا وطن ويا غالي شكرا طبعا الاخ اللي اخترع واللي كتب هالبيوت اخ اسمه عبد الباسط ساروت بنحييه طبعا طبعا هو بحمص من حمص عميد حارس منتخب الكرامي للشباب وحارس منتخب سوريا للشباب معروف طبعا للاسف مطلوب ومن بيت لبيت وطلع باكثر من فيديو على الفيسبوك بالثورة رجل ورجال قليل ومليون ليرة صحيح مليون ليرة انباء غير مؤكدة طبعا احكيلكم هالنكتة على السريع سمعتها انا على واحد حمصي كمان انا حسب حمصي كيف ما بيقولوا رايح ماشي بالشارع تعرفوا انه ما شاء الله دبابات كترانة عنها واحد من جماعة النظام ما بحبنا نحكي بشغلات ثانية قالوا له شاف واحد حمصي ماشي على الطريق قالوا لا تعال انه لا اجى الحمصي لعنه انا شبك اخي قالوا لا تعرف شي طريقة اني بيع فيها هالدبابة لانه هالدبابة مخلفة ما حدا بيقدر اياها قال له بسيطة يا اخي الدبابة تنباع معك قال له شفت شو بعمل ولا قال له خذ اعطاه اشارة الفراري الحمصي قال له حط اشارة الفراري عليها وفيها على انه فراري قال له قد لا قول اخي بيصير قال له اي والله بيصير يا اخي تركوها رجع الحمصي بعد ثلاث اربع ايام لقى معلمنا وراء الدبابة قال له الحمصي شو لا اخي ما بعت الدبابة قال له طلع بحوله لا لا حقير واحد عنده فراري بيبيعها احنا نريد بس منكم الفقرة الأخيرة الله يخليكم فقرتي شبه الأخيرة طبعا هي الشموع بس يا ريت تقدموني شوي إذا سمحتم قدموا شوي وخاصة الله يخليكم الصغار تعالوا وقفوا ورا العلم وكل واحد عنده شمع يا شباب تعالوا هون يا علوز تعالوا لهم قربوا شوي الله يخليكم مشان الشموع حبيباتي الكبار والصغار وسمعاتي انتم هلا بدنا هدوء لانه محمد الجميل هذا السوري الجميل حيقول علينا الان يقرا علينا الان اصوات اسماء شهداء الله يخلي سوريا الواحد عنده سمع شهداء اطفال سوريا استحق منه انه نحترم هاي شهداء الاطفال بشكل هادي من عيوني والله محمد تعي يا مو تعي Wir werden jetzt ein paar Kerzen für die Seelen der gefallenen Kinder anzünden und für sie beten. Dabei werde ich zumindest ein paar Namen der Kinder vorlesen, dazu Alter und an welchem Ort sie gestorben sind. Es sind keine Zahlen und hinter jedem Namen ist eine Tragödie und eine verstörte Familie. Diese Kinder werden jetzt nicht mehr zur Schule gehen. Also es hat jetzt bis vor zwei Wochen aufgehört, da aufzuschreiben. Und über 50 Kinder, was ich schon mitbekommen habe, in den letzten drei Monaten während der Revolution, der friedlichen Revolution. Bitte zünden alle Kerzen an und
and then they can understand it and they give harm in them. الطفل حمزة الخطيب مسكين حمزة الخطيب 3 ريال أو درعة أبوه تهبت كون فاضيك تفيرتا und dann seiner Familie übergeben die Leiche der stolze Leiche das, das Kind ist ein Symbol der deutschen Revolution geworden حمزة الخطيب 13 Jahre das Kind Marwa Hassan Sahdo 4 Jahre alt aus Rastan am 3.6. gestorben Das Kind Mahmoud Al-Sassin, 13 Jahre, aus der Rasten bei Hom, 2.6. Das Mädchen Malak Unif Fattah, 11 Jahre, aus Al-Hirat, 30.5. Das ist Khadija Al-Kurdi, aus Al-Rasten, 30.5. Das Tufla Hadar Taitil Khatib, das Mädchen Hadar Taitil Khatib, 10 Jahre alt, aus Al-Rasten. Mit ihr wurden 8 Kinder verletzt in einem Schulbus. Das Kind Zuhair Abdallah Awad Ammar, 4 Jahre alt, aus Nummer, bei Dara, 21.5. Das Kind Ayham Al-Ahmad, 11 Jahre, aus Homs, 20.5. Das Kind Mohammed Nasser Lali, 14 Jahre, bei Muharret Al-Naman, 20.5. Der Junge Ahmad Amin Salim, 17 Jahre alt, aus Al-Sanamin. Er wurde erstmal verletzt und dann ist er an seinen Verletzungen gestorben. Weil man auch Ambulanz verhindert bei uns. Und der junge Fuad Farouk, dieses Kind ist geistig behindert, aus Al-Hara, 18.5. Das Kind Nadir Ibrahim Rifai, 6 Jahre alt, aus Kusra, 13.5. Das Kind Tamam Fadil Ashli, 13 Jahre alt, aus Sahel, 8.5. Abdussalam Burgos, 10 Jahre alt, aus Hemus, 29.4. Tamam Hamdi Sayyadi Omar, 5 Jahre alt, aus Homs Al-Khalidiyya, 6.5. Das Mädchen Hadil Ibrahim Bakhur aus Sara, 28.4. Mädchen Cesara Nadi Munzif, 15 Jahre alt, aus Sara. Mohammed Mohamed Ibrahim Hammoudi, 7 Jahre, aus Sara, 28.4. Der junge Basir Qadan, 15 Jahre alt, aus Jobar bei Damaskus, 24.4. Das Kind Anwar Fadel Abid, 9 Jahre alt, aus Idra, 23.4. Das Kind Ziya Hassa aus Al-Ma'tamir bei Damaskus, 23.4. Der junge Kamal Yahya, 17 Jahre alt, der Bitter von 17.4. Das Kind Saleh Basir Al-Luli, 1 Jahr alt, aus Dara, 8.4. Das Kind Ziya Muhammad Khatib, 11 Jahre alt, aus Homs. 8.4. Das Kind Muhammad Ali Kuzindar aus Latakia, 36.3. Mädchen Sina Naif Lakras, 14 Jahre alt, aus Sarah, 25.3. Das Kind Monte Muhammad Matalme, 14 Jahre alt, aus Sarah, 21.3. Al-Fata, der junge Mohammed Abiyad, 15 Jahre alt, aus Al-Sanamin, Abu Dhan Masakabin, 25.3. Wir haben versucht, ihre Nachbarn in Dara zu helfen und die Blockade zu brechen und dann wurden sie geschossen, sogar wirklich geschossen, aus Al-Sanamin. Der junge Dia Khalil Farfan, 16 Jahre alt, bei Dara, ist ein behindertes Kind. Der junge Hassan Ali Halaki, 15 Jahre alt, aus Israel. Das Kind Muhammad Ahmad Ayaz, 12 Jahre alt, aus Dara. Das Mädchen Sita Muhammad Qasim Matalmi, 12 Jahre alt, aus Dara. Der junge Daya Yahya Khatib, 16 Jahre alt, aus Hummus, wurde zu Tode gefoltert, wie Hamza Khatib. Der junge Faris Yusuf Mohamed, aus Sarah, 15 Jahre. Der junge Ahmad Madar Hassan, 15 Jahre, Kafatuma Idlib. Der junge Mohammed Bukai, 15 Jahre alt, aus Hummus. Das Kind Qasim Duhail Ahmad, 11 Jahre, aus Hummus.